Merhaba jara şebab. Me hero tehedî çê kirî, min bom pingo kir, min got were kê tehedî te re di çêka xwe. Me te bû zayînon. Na neha. Neha ne? Neha bi neha. Ca min jî neha ne. Kîkê bergiyo xelos kê û toliyê 100 dilor. Kîkê vaxê ji me da. O bi 100 dilorî hova Hesen. Dê pim kasekim tu lê ez. 100 dolar. Ho bi bûza. Ho daxil. Neha bi neha. Kî vaxê te halin o ge halina. Ho bu bir kürek. Hadi gel jî halî ye. Makana kavramı. Tamam de dest pê bikim. Yek, do, Kız sê. kadar okey çeke çeke. Tu çekim. Tamam. Kalktın ya. Hadi gide hal acele gel. Acele tür vaka mayan zaman demek. De. Yek, Kız do, sê. kız kadar vaka. De. Abo gelek çubiye. De. Yak. Do, sê. 100 dolar ke bibim. Ekri 100 doları bibim. اروح اشرب. يوابك كيف باقي ازلي يا ابو. Hadi sor sor. Peki sonra. ابو كسرين مشكلة هنا. اوه ميجين بيبيز. Eminim yüzümün akısı. Doğru için. Evet kal. نفس 100 دولار كيم به. شرم ميجي مخ. Şarap başka. Vay. Çilo. Ama hoş var, ama hoş var. Kızım. Bunga siye bunga. Ha. Ama sıra ne hoş değil. Meclim ara Hmm. Meclim hukuk Tu pensava, primeiro devo ho. Tu sai che tar chube. Hoje bi dono tara. Ha. Hmm. Nuko meclim ta ke perveş en koni. Ay tamam mer. Dai ta gri. Jam ta haft mona. Jam shash mona. Akla bisiklet de bakalım. Ma jol tana ka ajra ke mal 100 dolari. Oh. Abo haji beli corona. Ama ke hali la. يمكن بيت عونو تحزب. Hmm. يجي حد Atı خلاص bir şey betana. جناموي. Dürü pok bi. No, te هاي شلون بونس. Tamam. Hareket ena ya. يا وقت تنا. Hmm. او عزيزه. No ne acı. Bir betana. ما شوش كلمة دي تشي بينو عيني. انت خبي نوع عندك. كده اذا ماشي اذا ماشي قلوي ده. هم جي كرون منا. Está muy penç. انت ده ده حالي بينو. تاخور. Mala be kake man hava hava. Ditûrim de şîn be. Niye belki bakma ki. Hadi onu kırar mı? Hevjî giran e. Cam mosisi. Du buzata halî bî. Behesbîn. Taqa naxor bes te tûrik xwarin. Demek değil mi? Haram lo. Oo. Oo. Roka roka roka. Rejime atika şu. Takribi tahdinat diyorum. Az onu ben çiçeğe dıkım. Ne? Şimdi beçe muzo, daro, asir. Yok. Ne biliyorum mu? No, be. O gene ge kron mu? Abo. En Moisey. Abo hacı kata. Ne geçen modu do. دارك دارك بزاك إذا خوك معي زاد دور عليه سلم يشي جماعة این ge kron mu? Haşko kron. Egi ge hali gre gaz kron mu? Bango. Nefes yapıyorum. نفس ظنماز تحدي تحدي كم تبع Abo. بقى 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 لا حاجة لا بقى عايزين هات واحد Ya bu nasıl hocam? Bu ne hayvan? ها ما يكمن خلاص ne oluyor? Hayır, ولا مرم. ها؟ يخش في الشبكة. أبو هاجي. كده باور بقى O gari kaçın. İyi bak. ابو بلا داي أوه. ما عاد مش بيعرفها. بتشوف انه عفر منه. خالص كده. الكبارة لا لا معلش لو منادي لا لا مسجل الجلجالة يلا. 100 دلار ضروري خاصة. من نخوا باخور. من برگن ایش باخور. اکفو ما. ها كمل كمل. كمل كه؟ بقى بس. يعني كما دي. بقى. لما يجي بقى يا تبي نوع هنا بار نبي. ما باخور. بس ابشي لنا دوبي ما. انت دو حالي بي يعني كوك ناخور بس توري كولس. مفاد خبشي ده دوبي. چه؟ كاتبي مشي ده. نه نه ابنه بي. تمام. بس ابشي ده دوبي. انت توري باك كوك حالي بي بوزا ناس صور بي. من نخوا باخور. نا حالو لا حالو نوكم انت. خير لوكي. بیر بکه. شرط شرط نظامی دا کردم. شرط نظامی برو دا کردم. من نخوا باخور و بلینو. تنگوچه؟ تمام تمام ضرورت نه. تنگوچه؟ بس كانوا تحدي بيفر سايا شو سير بشكل. تکسر چی بریزه اجاره؟ گپه برو تا بکه؟ كانوا كل كل ببینیم. تمام. بدي ما تقول خلص بي. خلاص نبي بس كان تحديدا. نه بنا خلص بس. كيف بس الدولار مدويتا صار لكن 6 دولار دش اه، ویدیو چند دقیقه در, در کتی از نزانم وقت دبی حتی برو بس مواخور کنیر در دو تم دبی تم دبی تحدي هم چیکن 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 جی مدوگو تا خلاص نوکم طبعا مدوگو تا خلاص نوکم تم دوگو تا که بخم انا راضي. گنده در دو من هذا ده. سمر پاپاز مبر مرکی سمر پاپاز لایک خو اشتراکی خو بیر مکن ادلی وگه بخم سمر مگه دو زدم دست کنیر صار ده صار ده بوزا نوكم انا كم لازم. معنی تو بک جبده وقت بین لایک خو اشتراکی خو بیر مکن ادلی وگه بخم تم فیلم جی اسکیشه چک میجی معنی باشه تحدی و درجه موگم چیکن وقت بین من خیر خوشه دو ادلی وگه بخم و بای بای.